سلام فنو ارتيفيا بمكتال تركبو كبراتن كبان كم يتقولون مسلوس شدوشة جنبوت فرق معلت فرقان تنالو زيناتات وشتن وزعن إنه زينا زقرب لكم لو عم تخليك تكاتلنا بخبري إن عدم كل ما كم تلمود بارست زينا كفله أبي بيت متيس نكينة أسمرا استعتاتوا زمناوي ماشينات أبي بقعة مهارو ريلوتي عن سكيبو أبي نوزبا من حالي بروجكت وهود بحضرها مفواس ما يقعد مسكنوتي ترخيبو أبات زعب متحبارج أنا فرد مينستر تمرتنها ماتين مرئيت مزحفتي تخايدو أطلق جلة M 23 استراتيجيكاوي كتما ليون سانغ كما تقوت أسئلة تقاليحهم سراويت باكستان فتنا نحات رحلات بالستيك ميسايل كما زكايدة أفريدو صحفي قدرات وضعي أمريكا ماركو روبيو نغوس يوردانوس عبد الله داغماون أبي كل تعاون زباون قدرات ذاتيوم نبذر زراتو كنسجل أبي بيت مرتيس نكينت أسمرات أتاتوا زمناوي ماشنات أبي بقعة تمهارون فرياتومن رأيو لوطي كمزمسكبة من محدار ممرانن كليتوم وكرينا يناتا نعبيون زدالوت أبصاب ميكائيل حدقو كأروي መንግስቲ ብዝገበሮ ገዚፍ ወጻኢታት ኣብ ቤት ትምህርቲ ስነ ኪነት ኣስመራ ዝነበረ መምሃሪ ማሽናት ብሓድሽን ዘመናውን ምቕያሩ ኣብ ብቕዓት ተምሃሮ ርኡይ ለውጢ የመዝግብ ከም ዘሎ ተገሊጾም ርእሰ መምህርታ ቤት ትምህርቲ መምህር ሰመረ ወረዳ ኣብ ዝሃቦ ሓበሬታ ኣብቲ ተምሃሮ ግብራዊ ትምህርቲ ዝቐስሙሉ ክፍልታት ካብ ስራሕ ወጻኢ ኮይነን ዝጸንሓ ማሽናት ብሓድሽን ዘመናውን ማሽናት ምትከአን ኣብ መስርሕ መምሃርን ምስትምሃርን ዓብዪ ተራ ይጻወታ ከም ዘለዎ አብሪሁ ናይ ኩሎም ናይቶም ዘለውና ወርክሾፓት ወይ ዓውደ ስራሓት بزدل عتكي أم عتاق ركبوا أم زوجامو مالتي أقدم أبيلنا ناي أوتو ميكانيكس ناي إلكترونيكس إلكتريسيتي ويك عريا ماكينان ولا أوتو ميكانيكس مالتي نزيوم قدمي حمش عمد كابي ملو عتك عتيقهم أبزح الشكونات صانيحهم صرحونا له مالتي أبزح جزلنا يا مدرخ ناي ميشن شوب زبهال ويك أتصربت حاتين كومون ناي حفشة وسرحات حاتين شوبات ملو عتك عتيقو من كسب زجبرو الجيف وصايتات أب زيو زت أمامنا زمنا وعد كعاتقو ركبالله مستزلو زمنا وعالم سي كخيدنا ويكأخلالي نازخ المشين سي معاتقهم زلو بزحج زلنا يا مدرخ مالتي سلازي تم مهران أبتي قدم كبوت ونحو سلطانان حجين كرأخلو نعوم زحاشي بايتا من سلطان تنقلعون ويكأتم من إسياتون بتزدله معاقن ناي معكني ويكأنا تدسطون زلو معكن بتزدله مقدن موصوهم وين ممراقهم زحاش عدل ترخيبهم زلون زوهاب عينتات تمرتي حفشاوي هنصاع عريا مكاين إلكترونيكسن إلكتريكسيتن كمون صربت سراحات حاتينن عنصيتن كمزة تقالل بمتكاس تمهارو كرمنا كل تعامل تمرتهم مززامهم نزغسمو موياو تمرتي زوغلح قبراو سراحات كمزعامو قليتهم كل جزء مستي زمز نبرتن مست بروجكتات نتحيز زغيد ناي سلطانة مدبات الله أبزنا قديما نزغسنا كدمي استوصنا عمتات 3-4-5 عام سريحنا لزلنا ناي سراحات ناي عريا مكينة إلكترونيكس إلكتريسيتي أبتو أوانو حدا ما أكلها سلطاناتو هايبو تم مهران كم صرح له تغيرو تملت ماشينز كتخلو زموصو كيلاتات زبهالو زلوهم تمكرونا بونكم زم حلالفو تغيرو بترسناتهم صنعه كلت مالتي سلازي نتن ماشينز بغو بأوبريت غيرهم تمهارو مهرو لوانتي ممهران بجيديوم أقدمو زنبر ممهار ماشينات بإرغان كاب سراح وطاي خوينو بمصنحون سرحهم بالوتا يصلو منبارو بمحبار أبزوان زي تعاطيقو زلو زمناو ماشيناتن مسارحيتاتن غنا صلوو أب بقعات رؤي مخانو قليسهم أبشن شعات 254 زي تمسرتت بيت سمرتي سنكينة أسمرا زاقيد 10,500 تمهارو بديبلومان سيرتيفيكيتن كم سمرغت لو معامد دما أساس 300 تمهارو نايك قداماي كالعين عامد تمرتهم أب مكتال كم زركبو سنراتا ينتر كاب 2021 جميرو أبن أوزبا أمن حالي بمحضر كبابي عدو عقاس راسل زلو بروجكت وهود محضران فواس مايكعو أبن معقاب ماين حمدن كمون مسستان هابت قرب زمسكن وزيد ترخيبو أما حضري زوادو بأتو هابت أب تصفازين نتي أباسات 14 هكتار زعمم زلو نتفتات نمعزاب بكلتا جنبوت عودات أب زفات أملو مبزحتو مبقلاوي زخوانا لعلي
45,000 ፈርስትታት ገረብ ተተኺልዎ ኣብ ጽቡቕ ደረጃ ከም ዝበጽሐ ዝሓበረ ኣዋሃዲ ናይቲ ፕሮጀክት ኣቶ ሚካኤል ገብረ ዮሃንስ ነተራን ኣበርክቶን ነበርትን ኬላታት ሕርሻን ሞጊሱ እቲ ስራሕ ኣብ ንኡዘባታት ማይ ምነ ደቀ ምሓረን ሰላሰል ዘሎ ተመሳሳሊ መደባት ምዕቃብ ማይን ሓመድን ከም መወከሲ የገልግል ከም ዘለውን ብተወሳኺ ኣፍሊጡ ኣቶ ሃብተኣብ ብወገኑ እቲ ፕሮጀክት በፂሕዎን ዘሎ ደረጃ ድሕሪ ምዕዛብ ብዛዕባ ናይ መጻኢ መደባትን ዘጋጥም ምድሆታትን ምስ ክኢላታትን ወከልቲ ህዝብን ተዘራሪቡ ወከልቲ ህዝቢ ኣብ ዝሃብዎ ርእቶ እቲ ፕሮጀክት ንሓፈሻዊ ምስሊ እቲ ከባቢ ዝቐየረን ናይ ስራሕ ዕድል ዝፈጠረን ምዃኑ ብምጥቃስ ውፅኢት ዘካየድዎ ፃዕሪ ብግብሪ ክርእይዎ ምብቅዖም ከም ዘሐጎሶም ገሊፆም ኣብ ባጽዕ ብምትሕብባር ጨናፍር ሚኒስትሪ ትምህርትን ሃዋማትኤን ንባብ መሰረት ንቕሓትን ስልጣኔን ሕብረተሰብ ብዝብል ቴማ ካብ 2 ክሳብ 4 ግንቦት ምርኢት መጻሕፍቲ ተኻይዱ ኣብቲ ብኣማሕዳሪት ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ወይዘሮ ኣስመረት ኣብርሃ ዝተኸፍተ ምርኢት ብርክት ዝበለ ኣካዳምያውን ዘይ ኣካዳምያውን መጻሕፍቲ ከም ዝቐረበ ወኪል ኤሪና ሓቢሩ እቲ ንንውሕ ዝበለ እዋን ተቋሪጹ ዝጸንሐ ምርኢት ዳግም ምጅማሩ ዝሓጎሶም ዝገለጹ ተማሃሮ ዘድልዮም መጻሕፍቲ ብቐረባን ብርቱዕ ዋጋን ክረኽቡ ከም ዝበቕዖ ብምሕባር ቀጻልነቱ ክወሓሳ ዘኻኺሮም ብኻልእ ወገን ንቕሓትን ውዳብን መንእሰይ ወሓስ ልምዓትን መኸተን ብዝብል ቴማ ክካየድ ዝቐነየ ትምህርታዊ ስነ-ጥበውን ባህላውን ምርኢትን ካልኦም ሰናድኦታትን ዘጠቓለለ ቅነ ውዳቤታት ሃዋማትኤ ኣብ ንኡዘባ ባጽዕ ብ4 ግንቦት ተዛዚሙ ሓላፊ ሃዋማትኤ ኣብቲ ንኡዘባ መንእሰይ ዳዊት ተኽሎም ኣብ ዘስምዖ ቃል እቲ ቅነ ብብዙሕ ሸነኻቱ ኣገዳሲ ስለ ዝኾነ ንምሕያልኡ ተሳታፍነት ናይ ኩሉ ዜጋ ወሳኒ ምዃኑ ገሊጹ ጸሓፊ ግደፍ ኣብቲ ንኡዘባ ኣቶ መኮንን ተስፋ ማርያምን ሓላፊ ምክትታል ውዳቤታት ሃዋማትኤ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ መንእሰይ ሳልሕ ናፍዕን ብወገኖም ፍልጠትን ሞያን ዝዓጠቐ ብቑሕ መንእሰይ ንምፍራይ ኣብ ሰላሰል ዘሎ ዕማም ተራን ኣበርክቶ ናይ ኩሎም ኣካላት ክዓዘዝ ኣዘኻኺሮም ኣብ መወዳእታ ንዕውታት ሽልማት ተዓዲሉ ኣብ ንኡዘባታት ፎርቶሳዋን ሃይኮታን ባይወተ ጽሕፈት ዕዮን ማሕበራዊ ድሕነትን ዝተወደበ ጽጉማት ናይ ምጥያስን ጉዳእቲ ልምድታት ናይ ምውጋድን መደባት ተተግቢሩ መሰረት ዝበጽሐና ሓበሬታ ኣብ ንኡዘባ ፎርቶሳዋ ካብ መንደራት ከባቢ ሓውስ ከተማ ፎርቶ ሆምዌብን ሞሎቤርን ዝተለልያ ጽጉማት ስድራቤታት ብዝመረጾ ዓይነት ክጣየሳን ከለዋ ኣብ ንኡዘባ ሃይኮታ ድማ ጎዳእቲ ልምድታት ብሓፈሻ ከሽቦ ደቂ ኣንስትዮ ድማ ብፍላይ ንምክታእ ዘተ ተኻይዱ ተጸዋዒ ቤት ጽሕፈት ዕዮን ማሕበራዊ ድሕነትን ኣብ ንኡዘባ ፎርቶሳዋ ኣቶ እድሪስ መሐመድ ሳልሕ እቲ ዝተተግበረ ናይ ምጥያስ መደብ መቐጸልታ ናይቲ ማሕበረ ቁጠባዊ መነባብሮ ጽጉማት ወገናት ንምምሕያሽ ክውሰድ ዝጸንሐ ተበግሶታት ምዃኑ ብምጥቃስ ነፍሲ ወከፍ ስድራ ብዋጋ 10,000 ንኣፋ ዓይነታዊ ሓገዝ ከም እተገብረላ ገሊጹ ኣብ ንኡዘባ ሃይኮታ ኣብ ዝተገብረ ኣብ ምውጋድ ጎዳእቲ ልምድታት ዘተኮረ ርክብ ድማ ተጸዋዒ ቤት ጽሕፈት ዕዮን ማሕበራዊ ድሕነትን ኣቶ ተኽለ ኪዳነ እቲ ዕላማ ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ስድራ ቤታትን ሕብረተሰብን ዝስዕብ ማሕበራውን ጥዕናውን ጸገማት ንምውጋድ ምዃኑ ብምጥቃስ ብንቕሓት ክድፋእ ኣለዋ ተሓሳሲቡ ተሳተፍቲ ድሕሪ ዘካየድዎ ሰፊሕ ዘተ መብዛሕትኦም ጎዳእቲ ልምድታት ሰኣን እኹል ኣፍልጦ ንቕሓትን ክቐጽሉ ምጽንሖም ብምግንዛብ ዘይባትኽ ጎስጓሳዊ መደባት ክትግበራ ተሓሳሲቦም ኣማሕዳሪ ንኡዘባ ሃይኮታ ኣቶ ሸኸዲን ሳልሕ ድማ ዝካየድ ዘሎ ጎስጓሳዊ መደባት ኣብ ኣመላኸተ ሕብረተሰብ እወታዊ ጽልዋ እኳ እንተፈጠረ ከሽቦ ደቂ ኣንስትዮ ግና ዛጊት መሊኡ ስለ ዘይተወገደ ብዝሓየለ ኣወዳድባ ክቐጽል ኣዘኻኺሩ ኣብ ንኡዘባ ዓዲ ቀይሕ እናወሰኸ ዝመፀ መልከፍቲ ሕማም ዓሶ ንምክታእ ኣብ ምክልኻል ዘተኮረ ጎስጓስ ብ2 ግንቦት ተኻይዱ እቲ ጎስጓስ ንወከልቲ ጥዕና ዓድን ህዝብን ኣብ ማሕደርቲ 21 ምምዕዳራት ከባቢ ከምኡውን ንተማሃሮ ማእከላይን ካልኣይን ደረጃ ተዋሂቡ ሓላፊ ኣገልግሎት ጥዕና ኣቶ ወልደ ኣብ ገብረ እግዚአብሔር ኣብ ዝሃቦ መግለጺ ጠንቂ ምውሳኽ መልከፍቲ ዓሶ ሸለልትነት ምዝናይ ምንቅስቓስ ካብ ናብን ከምኡውን ክሊማዊ ምምዝባልን ከም ዘጠቓልል ብምጥቃስ ሕብረተሰብ ኣብ ናይ ምክልኻል ሜላታት ዕቱብ ክኸውን ተላብዩ ኣብ 2023 ኣብ ትካላት ጥዕና ካብ ዝተመርመሩ ተገልገልቲ 151 ዝነበረ መጠን መልከፍቲ ኣብ 2024 ከም ዝነሃረ ጠቒሱ ድማ ህዝቢ ከባቢው ብጽሬት ክሕዝን ዓመት ሙሉእ ናምስያ ከዘውትርና ተሓሳሲቡ ሓላፊ ህዝባዊ ጥዕና መንእሰይ ኮኸብ ተስፋይ ብወገኑ ዓሶ ክጠፍእ ዝኽእል እቲ ግቡእ ሜላታት ምክልኻል ምስ እንኽተል ምዃኑ ብምሕባር መልከፍቲ ምስ ዘጋጥም ድማ ኣብ ቀረብኦም ናብ ዝርከቡ ወከልቲ ጥዕና ዓዲ ብምኻድ ክፍወሱ ምዒዱ
ኣማሓዳሪ ንኡዘባ ዓዲ ቀይሕ ኣቶ ሓብታይ ተስፋ ዝግብ ወገኑ ሚኒስትሪ ጥዕና ዝገብሮ ዘሎ ወፍሪ ክታበትን ኣብ ኩለን ንኡዘባታት ዝዕጠቕ ዘሎ መሳርሒታት ሕክምናን ኣብ ምውሓስ ጥዕና ሕብረተሰብ ልዑል ተራ ከም ዘለዎ ብምጥቃስ ምክልኻል ሕማማት ንሚኒስትሪ ጥዕና ጥራይ ዝግደፍ ዕማም ስለ ዘይኮነ ነበርቲ ብሞያውያን ዝወሃብ ምኽሪ ብግቡእ ከተግብሩ ተላብዩ ኣብ ንኡዘባ ዓዲ ቀይሕ 70 ወከልቲ ጥዕና ዓድን 4 ኣጋር ሓካይምን ኣለዉ ጨንፈር ሃማማቲኤ ዞባ አንሰባ ወዳዊታት መንእሰያት ሰራሕተኛታት ንምስፋሕን ንምሕያልን 30 ደቂ ኣንስትዮ ዝርከቦም 80 መንእሰያት ሰራሕተኛታት ናይ ምሕደራን መሪሕነትን ስልጠና ወዲቡ እቲ ካብ ሓደ ክሳብ 3 ግንቦት ዝተዋሃበ ስልጠና ብቕዓት ብመንጽር ፍልጠትን ተመክሮን ተማሃርነት ኣብ ማሕበራዊ ህይወትን ትካልን ከምኡውን ብቕዓት ኣብ ተማሃርነትን ኣመሃህራን ውዳቤን ኣገዳስነቱን ኣብ መንእሰያት ቴክኖሎጂ ሰብ ሰርሖ ብልሕን እወናዊ ጽልብኡን ከምኡውን ረቋሒታት ኣድማዕነት መሪሕነትን ምሕደራን ዝብሉ ኣርእስታት ዝሓቆፈ እዩ ኣብቲ ጨንፈር ሓላፊ ምክትታል ውዳቤ መንእሰያት ሰራሕተኛታት መንእሰይ መርሃዊ ዘርኣይ ኣብ ዘስምዖ ቃል እቲ ስልጠና ኣካል ናይቲ ውዳቤን ኣፍራይነትን መንእሰያት ሰራሕተኛታትን ንምሕያል ውህደት ኣብ ሞንጎ ውዳቤታት ንምፍጣር ብቕዓት ኣብ ቦታ ስራሕን ውዳቤን ንምርግጋጽ ከምኡውን ወለንታዊ ኣበርክቶ መንእሰያት ሰራሕተኛታት ንምዕዛዝ ዝግበር መደባት ከም ዝኾነ ገሊጹ ሓላፊ ሃማማቲኤ ዞባ አንሰባ ኣቶ ኣዛዚ በረኻት ኣብ ድማ ኣብ መጻኢ ካልእ ዓይነት ስልጠናታት ንምውዳቡን መደብ ከም ዘሎ ብምሕባር ሰልጠንቲ ንዝቐሰምዎ ፍልጠት ኣብ ግብሪ ክሰርሕሉ ኣዘኻኺሩ ሓላፊ ፖለቲካዊ ጉዳያት ትግደፍ ዞባ አንሰባ ኣቶ ሳልሕ ኢብራሂም እቲ ዕላማ ውልቃውን ሓበራውን ኣፍራይነት ንምዕባይ ስለ ዝኾነ መንእሰያት ሃገራዊ ክብርታት ብምዕቃብ ዘለዎም ንቕሓት ከበርኹ ተላብዩ بجانفر منستر تمرتي زوا ماكل استودبه ودرات سبورت عويته تمرتي زوا ماكل بسلسته جنبوت اب ستاديوم مسمرا بيستخايده ادمس تجبرلهم على وسب سلطان منجستن اشحه تمهرون اب استرخبلو صنبل بمعروك سنه سرعه تزازيمو ازي عويته تمرتي درماس بلصق مصاي بزبل تيما ناستات شمونت اوارح زقاصله سبورتاوي ودرات كاب كلتي صوتا لعلي 14 شحته مهارو اب 870 غنتاتات تتصفو 12 عينات سبورت مالت كعسو اجري كعسو مربد كعسو سكعت كعسو ايد اتلتيكس قدم بشكليتا تنس بايتا تنس صدقه بادمنتن تشيزن يتاو سبورتنا انجيدو ኣብቲ ብባህላዊ ምርኢት ከምውን ኤሮቢክስ ተማሃሮን ካልኦም ሰናድኦታትን ዝደመቐ መዛዘሚ ጽምብል ሓላፊ ጨንፈር ትምህርቲ ዞባ ማእከል መምህር በላይ ሃብተጋብር ኣብ ዘስምዖ መደረ ዝተኻየደ ውድድራት ልዑል ብቕዓት ዝተረኣየሉ ምንባሩ ብምጥቃስ ከም ዝድለ ብዝሒ ንምፍራይ ኣቤተ ትምህርቲ እኹል መሰለጥያ ክማል ኣለንን ከዓጥቃን ብምዝኽኻር ነቲ መደብ ንምዕዋት ኣበርክቶ ንዝገበሩን ዘተባብዑን ምስጋና ኣቕሪቡ ኣብ መወዳእታ ካብ ማእከላይ ደረጃ ንኡዘባ ደቡባዊ ምብራቕ كابكولاي درجة دما بيت تمرتي باركا قبل البموخان تشليمان كبراتن كبرانة قطروا زغارب زينا وصايد مكتسالكم دقيمة بخبر عدم أبزينا وصايد كنساقب ኣብ ምብራቃዊ ዲሞክራሲያዊት ሪፓብሊክ ኮንጎ ዝካየድ ዘሎ ግጭት ደው ንምባል ዝርርብ ሰላም ኣብ ዝካየደሉ ዘሎ እዋን እቲ ጉጅለ M23 ስትራቴጂካዊት ከተማ ሉንያን ሰንግ ከም ዝተቆጻጸረ ተቃሊሑ እቲ ዕጦ ጉጅለ ብዘካየደ መጥቃዕቲ 7 ወታደራት መንግስቲ ዝርከብዎም ብውሕዱ 17 ሰባት ከም ተቃትሉ ይግለጽ ኣሎ መንግስቲ ዲሞክራሲያዊት ሪፓብሊክ ኮንጎ ዕጦ ጉጅለ M23 ኣብ ዝሓለፈ ወርሒ ሚያዝያ ተኽሲ ደው ንምባል እኳ ኣብ ስምምዕ እንተበጽሑ እቲ ግጭት ገና ይቐጽል ከም ዘሎ ዝሕበር ዘሎ ኣፈኛ ሰራዊት መንግስቲ ኮንጎ ኣብ ዝሃቦ መግለጺ እቲ መጥቃዕቲ ንዝተበጽሐ ስምምዕ ምቁራጽ ተኽሲ ዝጥሕስ ከም ዝኾነ ብምሕባር ብስሪ ኮኒንዎ ኣቶ ጉጅለ M23 ካብ ወርሒ ጥሪ ጀሚሩ ብዘካየዶ ዘሎ ገስጋስ ኣብ ምብራቃዊ ሸነኽታ ሃገር ኣገደስቲ ከተማታት ከም ተቆጻጸሩ ክግለጽ ጸኒሑ ወከልቲ ክልቲኦም ወገናት ነቲ ግጭት ደው ንምባል ኣብ ስምምዕ ንምብጻሕ ኣብ ከተማ ኣደውሓ ቀጠር ዝርርብ የካይዱ ኣለው بتي كابور حتري إسراء 25 جميرو زكاي زلو عدقاوي ግጭት لعل 8000 ሰባት ክሞቱን ከለው ኣማይት ኣሽሓት ካብ ኣባይቶም ከም ተመዛበሉ ጸብጻባት ይሕብሩ بثلاثة جنبوت فتنا نيا ماكل رحقات بالستيك ميسايل زكايد سراويت باكستان تمالي 5 جنبوت ون ناي حصير رحقات بالستيك ميسايل كم زفتنا افريتو از السغطوت هتادراوي
وطري هندن باكستانن እናخረረ ኣብ ዝመጻሉ ዘሎ እዋን እዩ ፈተነ ናይዚ 120 ኪሎሜትር ዝውንጨፍ ሚሳይል ዕላምኡ ብልክዕ ናይ ሙቃዕ ብቕዓቱን ድልውነት ሰራዊትን ንምርግጋጽ ዝዓለመ ከም ዝኾነዮም ኣዘዝ ናይቲ ሰራዊት ዝገልጹ ዘለው እቲ ሚሳይል ጎን ጎነቲ ሰራዊት ፓኪስታን ዘካይዶ ልምምድ ተፈቲኑ ቀዳማይ ሚኒስተር ፓኪስታን ሻህባዝ ሸሪፍ ሰራዊት ሀገሩ ብዝገብሮ ናይ ምክልኻል ሙሉእ ድልውነት ዕጉብ ምዃኑ ገሊጹ እዚ ከም ዝሉን ከሎ መንግስቲ ህንዲ ኣብ 244 ኣውራጃታት ሀገሩ ንጽባሕ 7 ግንቦት ልምምድ ሲቪላዊ ድሕነት ክካየድ ኣዚዙ ሚኒስትሪ ውሽጣዊ ጉዳያት ህንዲ ኣብ ዝሃቦ መግለጺ እቲ ልምምድ ኣብ ግዜ መጥቃዕቲ ድሕነት ሰላማውያን ሰባት ንምርግጋጽ ዝዓለመ ከም ዝኾነ ሓቢሩ ብዘይካዚ እቲ ልምምድ መጥቃዕቲ ኣብ ዝፍጸመሉ እዋን ሰላማውያን ሰባትን ተማሃሮን ነብሶም ዘድሕነሉ ስልጠና መሃብ ከም ዘጠቓልል እቲ ሚኒስትሪ ብተወሳኺ ኣነጺሩ ከምዚ ዓይነት ልምምድ ኣብ ህንዲ ድሕሪ 1971 ንፈለማ እዋን ይካየድ ከም ዘሎ ጸብጻባት ይሕብሩ زي مقداو هندن باكستانن دحرتي عطوات ب22 ميازيا ኣብ ዞባ ካሽሚር ኣብ ልዕሊ በጻሕቲ ዝፈጸምዎ ለህይወት 25 ሰባት ዝቐዘፈ መጥቃዕቲ ከም ዝኸረረዩ ዝሕበር ዘሎ ህንዲ በተፈጻሚ ንፓኪስታን ክትከስስ ከላ ፓኪስታን ከዓ ክትነጽጎ ጸኒሓ صحافي قدات وصاي أمريكا ماركو روبيون نقص نيورانوس عبد الله داغماون تمالي حمشتا جنبوت أب كتما واشنطن أب زكايد وركب أب كل تعاون زباون قدات زاتيوم أتجنا مرسل قدات وصاي أمريكا تامي بروز أب زهابو مجلتي كل يوم وجنات أب كوناتات وشمت غازا كمون أب معرباوي جماعة من سوريان زلو لعبالتاتون كم التميعيتو جليزا أب تركب نقص يوردانوس أب غازا هجوز مقراس توغسيك كايدن سبقاوي رديت نابت وشمت بنتاو داغماي كجمرن تساويعو نقص يوردانوس عبد الله داغماوي أب زحلفو رحلكاتيت أب كتما واشنطن مس بريزنت دونالد ترامب تراخيبو أب تمساسالي زعباتات كمززرتي زكريو ازي كم ديلن كلا قدامي منستر اسرائيل بنيامين نتنياهو تمالي حمشتا جنبوت سراويتو أب وشمت غازا ككايرو مديو نزلو حدش متقعتي كم زصعقو أطنققو علمان يتحدش متقعتي نحماس المدمساسن أب غازا تحيزوم زلو جهوتات ناصا كلققو صقطن مغبارن زعلم مخانو اتي قدامي منستر حبيرو يخون امبر اتي حدش وطن هيوت نايتهم بحماس تحيزوم زلو اسرائيلاوان جهوتات اب حدغا زاوتو بمخانو اب لعلوت ازاز سراويت اسرائيل حيال كتعفت يرلو اسرائيل كوحد تقمتي 23 جميرة اب لعلي وشمت غازا تكايدو بزلا وتهدراوي سرحيت نايستقاتلو فلسطينيان قطري نابل علي 50 كلتان شح كب كم زباله صبصبات يحبرون بريزنت فلاديمير بوتين بريزنت دونالد ترامب ابزور حزي باكل ترخيوم كزرهربو كم زخيلو افنيا منغسي روسيا ديمتري بيسكوف تمالي 5 جنبوت اميتو أتزرب أب مفارق نايز ورحزي أب سعود عرب ككايد تخلو كم زلون ديمتري بيسكوف قد متاتو يبلو بريزنت ترامب ناب سعود عرب قطر الحبرات إمارات عرب عدد كفتس مدب كم زلو زفلت كوينو مس بريزنت بوتين ككايدو زخزرب قون عدد كخون تخلو كم زليوم تعذبتي زحبرو زلو بريزنت فلاديمير بوتين بريزنت دونالد ترامب أب زعمت زي أب محياش زمدنا هاجراتهم كمون أب قداي كويناتي كرين بركت زبالة ناي تليفون زرربات كم زكايلو يحبر كلتين هاجرات زمدنا نمحياش أبز حلفة وحلقاتي دحرين مسممعن حيالو زرربات العلو تسمزي كم زكايلو عون تسابسابات يملكتو أوروبا حبرات حتى أوالنت يوكرين نمقبال أوتيوان زول المدد بتري كم زكاومو منقسي هانغاري أفليتو أوروبا حبرات يوكرين أب 20 كلتن زقربتو ناي أوالنت حتى أب 2030 تكبراوي كم زخون مأماتو زفلت كوينو أتم مدد بزي فقاد هانغاري كسمر كم زي كلك قدامي منستر فيكتور أوربان ب4 جنبوت أنتيرو متصمبار يوكرين نابت حبرت تصطاوي قطابون بوليتيكاون صقامات كسعب كم زخل التطنقق هانغاري أبال هاجرات بأقو كقوامو تصوي على منقسي هانغاري نتي أوروبا أو حبرت أب قداي كونات يوكرين زختر زولو بوليسيتات كقوامو مصنحو زفلت كوينو بسانكو مستحبرت تفحافي حكام زلو تسابسابات يردو نيوكرين زقبل زلو تدراوي دقف نتي قابفة لما 20 كلتن استولع كوينات يقاددو كم زلو تحبر هانغاري بذاته كعرف ترقاقاميت أو عيد كتقرب تاني حلا
لوالونتن ግዛታዊ ሓድነትን ሶርያ ክኽበር ኢራንን ሳዑዲ ዓረብን ጸዊዓን እተን ሃገራት ብ4 ግንቦት ኣብ ዘካየድዎ ናይ ላዕለዎት ሰመ ዝርከብ ጉዳይ ሶርያ ንሃገራት ተዛባ ከም ዝምልከት ብምጥቃስ ለዋላውነታ ንምኽባር ሓበራዊ ጻዕሪ ክካየድ ኣዘኻኺረን እስራኤል ኣብ ልዕሊ ሶርያን እተካይዶ ዘላ ደብዳብ ብትሪ ዝኾነና ኢራንን ሳዑድያን ብህጡጽ ደው ክብል ጸዊዓን እቲ ደብዳብ ንኣህጉራዊ ሕጊ ዝጥሕስ ምዃኑ ብምሕባር ከዓ ባይቶ ጸጥታ ውድብ ሕብራት ሃገራት ንምክትኡ ሓላፍነታዊ ተርኡ ክትጻወት ተማሕጺነን ኣብ ሶርያ ናይ ምስፍሕፋሕ ውጥን ከም ዘለዋ እትገለጽ እስራኤል ካብ ፈለማ 2025 ብዘካየደቶ ደብዳብ ወታደራዊ ዝርከቡ ኣሳት 80 ኣገደስቲ ዕላማታት ከም ዝዓነወ ጸብጻባት የረዱ بزيكازي إسرائيل وتدراوي هلاوا أب سوريا نمسفح أب لولاوي جزءات تهاجر حدش وتدراوي أحدو كم زوافرت يتكاس كبراتن كربانن زينك النظامنا أرستاتو كدقملكم أب بيت مرتيس نكنت أسمرا استعتاتوا زمناوي ماشينات أب بقعة مهارو رؤي لوتي عن مسكيبو أب نوزبا أمن حالي بروجكت وهود محدرة مفواس مايكعو زمسكن وطي ترخيبو أب باز علم التحبار جانا فر منستر تمرتن هواماتين بريت مصحفتي تخايدو أطلق جيلي M23 استراتيجيكاوي كتما لونيا سانغ كم توازات تقاليحو سراويت باكستان فتناني حتير رحكات بالستيك ميسايل كان زكايدة أفريتو صحفي وديات وزاي أمريكا ماركو روبيون نغوس يوردانوس عبد الله كتماون أبكل تعاون زباون قدات زاتيون نمكثالكم يسكن مصرف مدوات إلتيفيك حدقكم بوغنيجن بروح معلتي